ٻوہے دے اتے سئیں دریا آیا پئے، بالکل ٻوہے دے اتے جناب، اے گھر کھڑے وے سئیں جناب۔ السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ اس ٹائم میں دریا دے اتے موجود ہاں سئیں، اے جوئیاں والے پتݨ تے کھڑا۔ اتھے ݙسیندے پئن کہ سویرے اتھے پاݨی کائنا ہئی۔ اے کل میں تہاکوں اے مکی ݙکھیندا ریہم، اے مکی ٻہوں وݙی وݙی کھڑی ہے، اے مکی بچی کھڑی ہے۔ اے جیویں پاݨی دی رفتار تھیندی آندی ہے سئیں، اے پاݨی جیویں چڑھدا آندا ہے، اے مکی شکی جیڑھیاں پئیاں ہن، اے اتے والی جگہ وے۔ اے پاݨی دا رخ وے سئیں، اے پاݨی دریا چلدا پیا وے، تہاکوں زوم کر تے میں ݙکھاواں۔ اڄ جیڑھی میری کوشش ہے، میں تہاکوں سارے بند دی وزٹ کرویساں، جیڑھے جیڑھے اتھے پتݨ ہن نا، میں ولاگ نال تساں جڑے رہسو، ولاگ کوں سکپ نہ کیتا کرو، کیوں تساں کٹ ݙیندے وے، اڳاں ݙیندے وے۔ بھائی جان، میں ہک ہک جیڑھا وی اتھے دریا تے پھردا، ہک ہک جیڑھا ٹوٹا بݨینا، قیمتی بݨینا۔ میرے ولاگ کوں پورا ݙٹھا کرو، میری ویڈیو کوں پورا واچ کیتا کرو۔ ایسی جیڑھی چیزاں ہونین جیڑھی تساں سکپ کر ویندے، او ݙیکھݨ دی چیزاں ہونین۔ اے میں ہݨ اڳلے بند تے ویساں، اتھے وی تہاکوں وزٹ کرینا۔ اتھے ترے چار بند پئن، انہاں بنداں دی تہاکوں حالت ݙکھیساں۔ ایݙے ݙیکھو، پاݨی سئیں اتھے کائنا نکلدا پیا وے۔ اے جیڑھی جگہ پئی ہے نا سئیں، اے جوئیاں والا پتݨ سݙیندا وے۔ اے ݙیکھو نا، پاݨی کتنا سپیڈ نال نکلدا پیا ہے۔ اے تہاکوں اتھے چیک کرواواں۔ اے پاݨی سپیڈ نال اتھوں سئیں وگھل چا آوے، اتھوں پاݨی ترٹا وے دریا دے وچوں۔ تے اے جیڑھی مکی پئی ہے نا، ݙٹھے اتھے مال شال چردا ودا ہے، اے مکی شکی پئی ہے نا، او کوشش انہاں دی کہ یار اتھے ڳل ویسی تے او مال چر ونڄے۔ لیکن مالاں والے وی خیال کریسو کہ ایندے وچ کنا چونڈھی پاتی ہوندی ہے، کیونکہ ٻئے مرنے کوں نہ ونڄو، کدے ٻئے ٻیا نقصان نہ تھی ونڄے۔ کوشش کرائے، پچھ گھنائے کہ یار ایندے چونڈھی تے کائنی پاتی ہوئی۔ اتھے لوگ کسان اپݨی چونڈھی پیندے نا، او زہر ہوندی ہے۔ مال جیویں کھاندے پریشانی بݨ ویندی ہے۔ اے ݙیکھو، اے حالات ہے سئیں۔ اے ݙیکھو، اے پاݨی حالانکہ اے اچی جگہ وے، اے والی تے کوئی جگہ ݙکھاواں، اے اچی جگہ وے سئیں۔ اتھے پاݨی چڑھ چکا ہے۔ اتھے تریوی والی جگہ تے جیڑھا پاݨی چڑھا ہئی نا، اتھاں ہی پاݨی چڑھا ہئی تے پچھاں تباہی پھر ڳئی ہئی۔ اے جگہ او جگہ وے جتھے پاݨی چڑھا ہئی پیا تریوی دا تے پچھاں بن لڑھ ڳیا ہن۔ اے ݙیکھو، اے مکی پئی ہئی سئیں، بڑی گوجدی پئی ہئی مکی۔ اے حالات ہے سئیں۔ اڳاں ونڄ تے میں اتھے ونڄ تے ٻئے ݙوجھے بن تے وی تہاکوں وزٹ کروینا، اتھے کیا صورت حال ہے۔ ہݨ جڑے رہسو، اڳاں ونڄ تے وزٹ کروینا۔ کو موقع ملے سی، اتھے میں نال آیا کھڑا، ورنہ ݙیکھو نا، اتھے جگہ کونی، ایں پتری جگہ توں آیا میں اتھے کراس کر تے۔ پاݨی ݙیکھو نا، اے سپیڈ ہی وے سئیں، پاݨی بالکل چڑھن کار، اے جگہ بڑی اچی آ جیڑھی اے جگہ اتے پئی وے۔ اڄ پاݨی اتھے چڑھ ڳیا۔ اتھے ݙیکھو نا، اے مکی پئی ہے جیڑھی میں کل تہاکوں ݙسیندا کھڑا ہم کہ اتھے یار جیڑھی مکی پئی ہے، 25، 30 ایکڑ جیڑھا بچا پیا ہے، اڄ کاکا او کم از کم نہ چیل چیل کول وݙی ہے مکی۔ او اڄ اللہ کوں پیاری تھی ڳئے، لوگ وڈھ وڈھ ڳئے، جنہاں کوں آکھاں نے بھئی وڈھ ونڄو، کوئی مال چھیڑی ودن۔ اڄ پاݨی اتنا چڑھا کھڑا وے نا، بڑا پاݨی چڑھدا پیا وے ساݙے علاقے اچ۔ جیڑھی جگہ تے میں پچھلے دفعہ آیا ہم، اتھے رونقاں ہن۔ اتھے جیڑھے بندے کوں ݙیہدے ہیں، ہر کوئی اپݨا سامان چا تے اتھوں نکلا ویندا۔ علاقہ جیڑھے ویلے خالی تھیندا پیا نا، بڑا افسوس لڳدا ہے، اتنا افسوس لڳدا ہے نا، حد کول زیادہ۔ جیڑھی چیزاں انہاں دی قیمتی پئیاں ہن، مال، ڈنگر، جیڑھی چیز پئی ہے، آپدیاں پیٹیاں شیٹیاں لݙ لو تے لوگ ویندے پئن۔ اے جگہ میں تہاکوں ݙکھاواں، اس جگہ دے اتے حالانکہ رونق ہوندی ہے، ٹیوب ویل شویل چلدی پئی ہوندی ہے۔ اس گھر دے وچ تالا تھی ڳیا، اس گھر دے وچ ہی۔ حالانکہ اتھے بڑیاں رونقاں جیڑھے ویلے ختم تھی ونڄن، اے دریا ختم کریندے، اس ٹائم بڑا افسوس لڳدا ہے۔ اب سے میں اتھے پہنچے سئیں، اے سئیں گھر کھڑا ہے لاہݨی والا، ساݙے کول اتھے جیڑھے ہک مشہور گھر ہے۔ اتھے جیڑھے پاݨی دی نا تھوڑی جہی اتھے بند ہی نا، تھوڑی جہی نرم تھی ہے پاݨی، اے گݙیاں ݙیہدے پئے وے سامݨے چلدیاں کھڑین۔ جیڑھے ویلے وی کوئی مسئلہ بݨدا ہے، ساݙے کول اتھے کسان اتھے 24 گھنٹے ایکٹیو ٻیٹھن۔ اگر کوئی مسئلہ بݨدا، انہاں کوں پتہ لڳدا اتھے ذری تھوڑی جہی پولی جگہ ہے، اس ٹائم او گݙیاں چھک تے آ ونڄن۔ ہک گݙی ایسے سامݨے ساݙے کول آئی کھڑی ہے، اے ترے چار گݙیاں اے چلدیاں کھڑین۔ اللہ پاک دا لکھ لکھ احسان ہے جیڑھے ساݙے کول بناں دی حالت ہے نا بہترین، اس ٹائم حالی اوکھے پئن۔ اگر جیویں پاݨی دا ریلا آندا پئے، مزید آندے تاں اس ٹائم کوئی مسئلہ بݨا تاں، لیکن اس ٹائم جیڑھی تہاکوں حالات ݙساں، آپدے بناں دی صورت حال اس ٹائم بہتر ہے۔ اتھے ساݙے کول کسان اپݨی مدد آپ لڳے کھڑن۔ اے جگہ جیڑھی میں جگہ ݙکھیندا پئی، اتھے پاݨی حالانکہ کائنا ہوندا، جیویں دریا پرلی سائیڈ تے پئے۔ میں زوم کر تے اپݨے بھراواں کوں ݙکھاواں، او دریا پیا وے۔ اتھے جیویں پرلی سائیڈ تے ہک چھوٹا جیہا ہک ٹوٹا پیا ہئی، اتھے پاݨی لڳا ہے، اتھوں او ترٹݨ نال نا اس والے چ آ وڑے۔ اے والا اس ٹائم بڑی تیزی نال چلدا پئے۔ اے لاہݨی والے گھر دے نال اے راݨے یونس والی اے ٹیوب ویل تھی ویندی ہے، ایندے گھر دے پچھوں اے والا وہندا پئے۔ حالی جیڑھی صورت حال میں تہاکوں اڄ دی ڈیٹ ݙساں، 28/8/2025، موضع جندو شاہ چکری سیال، تحصیل خیرپور ٹرامےوالی، ضلع بہاولپور، اس جگہ تے میں موجود ہاں۔ پاݨی دی ڳالھ کیتی ونڄے، پاݨی اس ٹائم ریلا جیڑھے آندا پئے، پاݨی اتھے اڄ دی جیڑھی نسبت ہے، او پاݨی ساݙے کول چڑھن کار ہے۔ مزید اڳاں اس بن تے وینے، اتھے تہاکوں ݙکھینے کیا صورت حال ہے جناب۔ جناب، اتھے میں موجود ہاں سئیں، اتھے نال ہک کھوجاں دی وستی ہے۔ اے جناب ساݙے عابد بھائی آندے پئن، اے انہاں دا اتھے گھر ہے۔ اتھے جیڑھا مال مویشی ہے، انہاں نے کوشش کیتی ہے کہ اتھوں نا فی الحال روانہ کر۔ جناب، مال اتھوں پہنچا ݙتا، حالی کھڑا ہے؟ مال پہنچا ݙتے، وستی خالی کر ݙتی۔ وستیاں سئیں ݙیکھو نا، ارمان بڑا لڳدا ہے۔ ایہا ڳالھ سݨ تے جیڑھے انہاں دی آواز آندی ہے کہ وستیاں خالی کر ݙتی نا، اس ٹائم بڑا افسوس لڳدا ہے۔ عابد بھائی، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ ویسے ݙکھ بڑا لڳدا ہے۔ افسوس ہے یار۔ اتھے آپ دا گھاہ، پاݨی، اتھے ٹیوبویل، جی ہاں۔ اچھا، ہر چیز دی اتھے ٹینشن کائنی ہوندی۔ کائنی، بالکل۔ جیڑھے ویلے اس چیز کوں چھوڑ تے بندہ ویندا نا ٻاہر علاقے دے، افسوس تھیندا ہے۔ بالکل۔ لیکن ویڈیو میری تساں ہر ݙیہدے وے، تساں ݙیہدے ہوندے وے کہ لیکن جیڑھی جگہ میں ݙکھینا نا، اتھے ہݨ اے جگہ میں ݙکھائی، اتھے شکر تے الحمدللہ حالی تک گݙیاں چلدیاں کھڑیاں۔ بالکل۔ اپݨے کول کسان حالی تک محنت کائنی ہاری، اینڈ تک لڑدا پئے۔ اے جگہ سئیں تہاکوں ݙکھاواں، اے کھوجن دی وستی کھڑی ہے، ٹھیک ہے۔ اے نال سئیں ساݙے کول عابد بھائی دا اے گھر ہے، بوہڑ برادری ہے جناب۔ اے لاݨی دا گھر کھڑا ہے، پرلی سائیڈ تے میں زوم کر تے ݙکھاواں۔ شکر تے الحمدللہ ساݙے کول اتھے ٻناں دی جیڑھی ہے نا، جیڑھے ٻن ٻدھے پئن اس ٹائم حالی زبردست پئن۔ حالی تک گݙیاں لڳیاں کھڑیاں ہن۔ اتھے ساݙے کول کسان اپݨی مدد آپ حالی تک لڳا پئے، اینڈ تک لڳا رہ ویسی۔ اڳاں ونڄ تے مزید جیڑھی ہے صورت حال ہے قاسم والے ٻن تے میں اتھے تک ݙکھینا۔ اے جگہ جیڑھی ہے نا، اتھے ہسدے وسدے گھر، اتھے مال مویشی، اے جیڑھیاں سالھیں تہاکوں ݙکھاواں، اتھے مالاں دیاں بھریاں پئیاں ہونیاں ہن۔ اس ٹائم جیڑھا مال مویشی، جیڑھیاں چیزاں ہن نا، اتھے قیمتی سامان آپ دے لݙ لُݙ تے نا، انہاں آپ دی کوئی حفاظت والی جگہ تے پہنچا ݙتا ہے۔ تہاکوں اے پتہ ہے کہ جیڑھے ویلے اتھوں مال مویشی جیڑھے چینن، مݙیاں چینن، آندے ویندے مݙیاں دا ککھ نہیں رہندا۔ مال پریشان تھیندا، اتھوں چا ونڄو، اتھے جیڑھیاں ٹویلی شولیاں ہن، او انہاں دا پکھے شکھے، انہاں دیاں پلیٹاں، فارم، جیڑھی چیزاں انہاں پٹ کھو تے دوبارہ لاوݨا کسان واسطے نا سئیں بڑی مشکل بݨ ویندی جناب۔ ٻوہے دے اُتے سئیں دریا آیا پئے، بالکل ٻوہے دے اُتے جناب، اے گھر کھڑے وے سئیں جناب۔ اے بندراں ݙیکھو، بالکل نا خالی تھئیاں پئین، پٹھیاں تھئیاں پئین۔ کاش اتھے اگر دریا دا مسئلہ نہ بݨدا، ایہے سئیں ہرے بھرے اتھے جانور چردے کہ اتھے مشیناں لڳیاں ہن، ٹوکے وغیرہ ہر چیز چلدی پئی ہوندی ہئی۔ اے ݙیکھو نا، اے بالکل سئیں ختم تھی چکے۔ اتھے ہݨ کوئی چیز نہیں نظردی۔ اے جگہ میں تہاکوں ݙکھاواں، اے ݙیکھو سئیں مشین شین سارا کجھ سامان پٹ کھو تے نا، ہک دفعہ جیویں دریا آندا نا، ایویں سمجھو ہک دفعہ بندہ اجڑ ویندا ہے۔ ہک دفعہ اجڑ تے جیڑھے ویلے ختم تھیندا نا دریا، اس ٹائم ساݙے کول جیڑھے گھراں دے بور ہونن، جیڑھیاں چیزاں ہونن نا، بالکل ٻہہ ویندن۔ اپݨے ڈونکی دے بور تھی ڳئے، چاہے اپݨا ٹیوبویل دے بور تھی ڳئے، کوئی چیز ہی ختم تھی ویندی ہے۔ اے ݙیکھو نا، اے گھر ہی ویسے بالکل تالے وڄے پئن، سنساٹ جگہ۔ ݙیکھو نا، اے حال ہن، اے سارے دریا ستلج نے سارے اے حشر کر چھوڑن۔ نہ تاں اتھے اللہ دے بندے ہو، اتھے ہسدے وسدے ہر چیز سویر نال جیویں زندگی شروع تھیندی ہے۔ ہݨ جیڑھے ویلے پتہ نہیں دریا اڄ ختم تھیندا ہے، کل ختم تھیندا ہے، مہینہ لڳدا ہے، ݙو ݙینہہ لڳدا ہے، جینداں کول ہی اساں ایڈجسٹمنٹ تھیندے ہیں، پریشانی بڑھدی ہے۔ اے جیڑھا گھر ہوندا ہے نا، بھاویں اتھے ساکوں ایں توں زیادہ سکون ملے نا، لیکن جیڑھیاں ساݙیاں یاداں ہونیاں نا، او اتھوں والیاں یاداں نہیں بھلدیاں۔ جتنے بھی بھاویں اساں اتھے ایڈجسٹ تھئے پئے ہوندے نے، بار بار اپݨے گھر دیاں یاداں آندیاں۔ نال نہ بندہ باہر تھی ویندا ہے۔ بالکل اتھے پریشانی دا عالم بݨ ویندا ہے۔ نہ تاں اس ٹائم سویر دے ٹائم جیڑھی جگہ تے میں اتھے آیا، میں کجھ ݙینہہ پہلے آیا نا، بہترین اتھے چولہے ݙیکھ نا، بالکل سنساٹ جگہ تھی ڳئی۔ اے چیزاں جگہ ݙیکھ تے نا بالکل افسوس لڳدے جناب۔ جناب سئیں میں نا اے قاسم والے بند دے نال تھوڑی جہی پچھاں جگہ ہے، اے کھوجاں دی وستی، اے بوہڑ برادری ٻیٹھی ہے، اے میں اس جگہ تے کھڑا۔ شکر تے الحمدللہ اے صرف ادنا تہاکوں بند دا وزٹ کروینا پیاں، مکمل ویڈیو ݙٹھی کرو یوٹیوب تے نا۔ اے جگہ تہاکوں میں ݙکھینا پیاں، کم از کم اتھوں بند شروع تھیندا پیا نا، میں جوئیاں والے پتن توں شروع تھیاں۔ اے جیڑھا بند ویندا پیا، کم از کم 10 کلومیٹر the range دا بند ہی وے۔ اے ݙیکھو نا، اے بند دا اے سسٹم ہی وے۔ شکر ہے اللہ پاک دا، جیڑھا بند تے کساناں محنت کر رکھی ہے نا، میکوں 100% امید ہے کہ بند نہیں لڑھدا۔ اللہ خیر کریسی، جیویں پاݨی تے زیادہ ریلا آندا پئے، اے بند میکوں لڳدا ہے برداشت تھی ویسن۔ اتھے کساناں نے نا اپݨی جان لڑا تے منڈ منڈ تے بناں کوں بݨا رکھے، جگہ تھوڑی کینی۔ او کم از کم 10 کلومیٹر دی دوری توں اے بند شروع تھیندا پئے تے جوئیاں دے پتن تے لڳدا پئے۔ اے ݙیکھو نا، اے اتھے کھڑا میں، اے قاسم والا بند تھی ڳیا جناب۔ اے سئیں کھوجن دی وستی، اے بوہڑ برادری ٻیٹھے جناب۔ اے ݙیکھو نا، اے بند ہی وے سئیں۔ اے ݙیکھو، اے ٹوٹل اے سئیں، اے ݙیکھو نا، اے بند ویندا پیا وے۔ پاݨی دی تہاکوں صورت حال دی ݙساں کہ پاݨی دے وچ اڄ بڑی تیزی وے۔ اڄ پاݨی فل چڑھن کار ہے۔ پاݨی دی سپیڈ ݙیکھو نا، پاݨی دی سپیڈ اڄ فل ہی وے۔ مزید اڳاں نا قاسم والے بند تے ونڄ تہاکوں وزٹ کرینا، اتھے کیا صورت حال ہے، ویڈیو نال جڑے رہسو جناب۔ میں اتھے نا سئیں قاسم والے بند تے موجود ہاں سئیں، اے کجھ فیملیاں ودین، میں زوم نہیں کر سکنا۔ اس جگہ تے کجھ ݙینہہ پہلے تہاکوں ویڈیو آ بݨائی ہے، اس گھر الحمدللہ آباد ہن، اتھے عوام وسدی پئی ہے، اے دکان وی چلدی پئی ہے۔ اس ٹائم دریا دے کٹاؤ دی وجہ توں انہاں اپݨا سامان، قیمتی دکاناں، چھتاں دا سامان شمان پٹ تے اپݨی حفاظت والی جگہ تے چلے ڳئے ہن۔ اتھے پاݨی کائنا ہئی، اے ݙیکھو نا، اے بالکل کٹاؤ کریندا کریندا بناں دے حالات ݙیکھو نا، بن اس ٹائم محفوظ پئن، اس ٹائم چنڳی حالت وچ پئن۔ کیونکہ اتھے نا کساناں نے بڑی محنت کر رکھی ہے۔ اے قاسم والے بن تے میں موجود ہاں۔ اتھے تساں آہدے پئے ہو نا، کئی میرے بھرا کمنٹ کیتی پئے ہن بھئی قاسم والے بن تے ساکوں وزٹ کروائے۔ اے سئیں قاسم والا بن ہے، میں تہاکوں زوم کر تے ݙکھاواں۔ اتھے لوگ نا کیمپ وی لئی پئن، شکر تے الحمدللہ پوزیشن اتھے فل ہے۔ عوام جیڑھی کسان ہن اتھے رات ݙینہہ 24 گھنٹے ایکٹیو ٻیٹھن اتھے۔ اے ݙیکھو نا اتھے، اے جیڑھی نا چنڳی بھلی وستی ہوندی ہے، تھوڑی جئی کائنا ہوندی ہے۔ اے جیڑھی زوم کر تے ݙکھے نا، اتھے گھر ہوندے ہن، جیڑھی اے پٹے کھوئے پئن، اتھے جیڑھے ٹوٹے شوٹے پئن نا، اتھے چنڳی بھلی وݙی وستی ہوندی ہے۔ اے بالکل نا دریا تباہ کر ڳئی ہے۔ پاݨی ہولوں نے زیادہ جیویں نال کٹاؤ کریندا، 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 اے کٹاؤ نال ختم تھی ڳئی وستی۔ اتھے ہݨ ہک ایہو کمرہ کھڑا ہے، جیویں پاݨی کٹاؤ کریندا آندا ہے، اگر خدا ہی نہ خواستہ جیویں پاݨی دا ریلا آندا پئے، انہاں گھراں کوں نقصان پے سڳدا ہے۔ باقی ہک چھوٹا جیہا گھر اتھے کھڑا وی، انہاں وی آپدیاں مݙیاں شݙیاں چا چو تے نا آپدی حفاظت والی جگہ تے چلے ڳئے ہن۔ پاݨی دی جیڑھی صورت حال ہے، پاݨی بھائی جان اس ٹائم چڑھن کار ہے، فل چڑھن کار ہے۔ تو ہیڈ گنڈا سنگھ ہے، او لہوݨ دا ناں نہیں گھندی پئی۔ جیویں پاݨی دے پچھاں ریلا آندا ہے، او مزید اتھے کوئی نقصانات تھی سڳدے ہن۔ شکر تے الحمدللہ آپدے بناں دی اے جیڑھی ڳالھ کروں، اتھے کساناں نے ݙاہ ݙینہہ لا تے انتھک محنت کر تے اتھے جیڑھے بن ہن، اتھے پہاڑ بݨا رکھے نے۔ ہݨ اگر اے جیویں ریلا آندا ہے، امید ہے اگر بارشاں نہ آون، انہاں بناں کوئی نقصان نہ تھی، جیویں ریلا آ پئے نا، او آرام نال اتھے ٹپ سڳدے ہن۔ جی جناب، میں قاسم والے بن تے موجود ہاں جناب۔ پاݨی دی صورت حال ݙیکھو، پاݨی اے کھڑا وے، تھوڑا اے پچھورا تھیوݨ دی وجہ توں نا کچھ ݙینہہ دی سپیڈ گھٹ ہے، اڄ سپیڈ ایندی تیز ہی وے۔ اتھے رات دا سئیں اتھے بندے کچھ پہرا ݙیندن، کیوں کل، رات دا پہرا ݙیوݨ دا اے مقصد ہوندے، کتھوں اگر پاݨی چوہے دی کھوݙ یا کوئی مسئلہ بݨدا ہے تے ہوں ویلے بندہ نا ایکٹیو تھی ویندے، بینٹریاں شینٹریاں رکھ رکھ تے اتھے ایکٹیو ٻیٹھن۔ اے ݙیکھو نا، اگر کوئی مسئلہ مسائل بݨدا تلے ݙیکھو نا، اے مکیاں ݙیکھو، پکیاں فصلاں پئیاں وے، اس ٹائم عروج تے ہن مکیاں۔ اتھے مکیاں وی عروج تے ہن، اتھے تل تھی ڳیا، اتھے کپاہ تھی ڳئی، اتھے فل جوبن اچ ہن۔ اے سئیں قاسم والے بن تے کھڑا، شکر تے الحمدللہ۔ بن دی ڳالھ کرو نا، بار بار تہاکوں بن دے نال آہدا پیاں، اتھے بہترین بن دی حفاظت ہے، بن اچھے ݙتے پئن۔ پاݨی دی جیڑھی اڄ جیڑھی رفتار ہے، ٻہوں پاݨی چڑھن کار ہے۔ کل انشاءاللہ تہاکوں مزید ویڈیو وی ݙکھیساں، جیڑھی وی ویڈیو ہوسی۔ ہݨ اس ٹائم ݙیکھو نا، اے کچھ عوام آئی ودی اتھے، اے میں زوم کر تے ݙکھاواں، اے شہر دی عوام آئی کھڑی ہے۔ زوم اے ݙیکھو نا، اے شہر دی عوام آئی کھڑی ہے۔ انہاں کوں ریکویسٹ اے کریساں، نویں بندے ہوندے نا، میں ہݨ ہی ݙٹھے، اے نال ایویں مݨی دے نال کھڑے ہن لوگ، انہاں رلے فیملی ہن، اللہ نہ کرے کچھ تھی ونڄے تے پریشانی دا سبب بݨ سڳدا ہے۔ باقی بھراواں کوں سارا ولاگ ݙکھائے، ساری ویڈیو تہاکوں وزٹ کروایا دریا ستلج دا۔ انشاءاللہ ہݨ کل والی ویڈیو ملسوں، سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، اللہ نگہبان۔